یو صحابی مبارک ہوئی زما خیالی سون صحابی کرام مبارکان چی لگیا دی قربان پخیٹو نہار دی خود مدینی جانان مبارک تو عام خوڑ لے دے موڑ دے چید مدینی جانان پی پیشلو محبوبی کریم لمنو چتکل سادری لرکلو دوکانی تبیلی زورو بارک خیٹے بولے دوکانی تبیلی دی صحابہ توی صحابہ دابو ہے چتاسو پخیٹو نہاری یو کھاڑے تردے دے محبوبی کریم مبارک مدینی جانان کھاڑی مبارک خیٹے مبارک پورے تردے دی تاسو ہے صدر زنہاری ما نا زمبا خیٹو بانی نہاری مام سورہ دی روٹے ندہ خوڑے لے صحابوں کتاسو ندہ خوڑے لے جابر مبارک چدا سوکت چدا مدینی جانان مبارک روٹے ندہ خوڑے لے حضور مبارک تویدت مدینی جانان نما کرکور کی بیزت داغی و بچی دے آگا بزر اصاب حکم بزرکستا سدادہ غزرشی برداشت کولے سبحان اللہ سبحان اللہ ستا سدادہ غزرشی برداشت کولے مبارک تاسو ناکامو کے جابر مبارک کور تلاڑ بی بی ورطوی ہاں وی قربان حضور پاک مبارک دا مدینی منوری جانان مبارک امام الانبیاء موقع تخیق پورے دلوگی دلہ سلو کاری تھوڑی پا ایمانے پا موتا دا خود سول میرا بے طولو ہے الحمدللہ دولتو آمونے دی چی خلقو پسی دا عظیمو دا پارا گولے واجی چی عظیمہ میں ٹکشی خدا خود شکرو نشتا جواب را کشتا سولو کلی مولا را کئی خویو جبم دا سے پیدا نشو چی خودے توی چی خدایا ستارا بردیری میرا بانی و کرم نوازی چی کلی تو آمونا مولا را کئی زارد نبی دا شان مبارکا نشما دا حضور اسلام دا شان مبارکا نشما دیر کلی پیغمبر دی زمونگا استاسو جابر رضی اللہ تعالیٰ عنہ مبارک ورطلعالو جابر مبارک سنر علی بی بی دا مدینی منوری جانان مبارک پخیٹ بانی نہار دی مبارک خیٹ پوری کانی تڑلی قربان زدہ بیزی بچی العلومہ دا مدینی منوری جانان مبارک مل مکومہ بی بی ورطوی قربان دا خدا بیزی بچی دی صرف دا نبی مبارک بوشیز دا نبی خدا سے اخلاق دی شاغ بزان لسنگ روٹے خوری چو صبوری دا غزوی خندق دا غنڈ صحابے کرام و غمنی کڑے آغا بزان سر ضرور دا غٹول کسان راولی صحابہ نہ سبا چی پلٹ کے دا سر بازے کسر مرگری کی گی آئے بس دا سی چی بس روڑے پا دی مرے کی انخلی چی یا خدا حضور مبارک ہوئی بی بی پیش ہوا چی نبی کی دا اثر دے دا اخلاق دی چی سوان نے پیدا کی گی چی غزان لناستی و اگا ملنگا صحابہ زار سر یوزے کی ننی زار دا حضور دا اخلاق و نشم دا اخلاق چی پچا کی بھی کامیاب دے جواب را کہ کامیاب بھی چی دا اخلاق پچا کی بھی کامیاب دے اور چی دا چار رزق کم نصیبوی اگا با خودے غلو ورکی کدا سنده جی دیر خدا بشیرونی ولو بسم اللہ اللہ اکبر زبح اکادا اللہ پنمبانی مل میں سوپی دا مدیری جانان دے مل میں سوپی دا حضور مبارک صحابہ کرام نے دا چاب سوک مل مکی گا دا چاب سوکا بختور دی کلی ننم خلق دا حضور سلام پا مین دا خیراتونا تصدق کی پنوم دا چا جواب را کے پنوم دا چا چا پس خیرات کی دا مدینی جانان آئے دا ڈالے غی تروانا
چار سوکی حضور مبارک تا دا ڈالے روانی نبی مبارک تا پا قبر کے لئے خوشحالے قضی گنو جابر رضی اللہ عنہ بی بی توئے بی بی تداروٹے برابر آوا زد مدینی منوری جانان توئے ماڑی رخلا جابر رضی اللہ تعالیٰ عنہ دا مدینی منوری جانان مبارک لراللو دا دو کون سریدارا دا مدینی منوری جانان استاسو قدمون لراغلی مایو بی زمی ہے بچی می علال کلو تاسو بزما ملمان شئی روٹے بوخورے صحابو تکوری قربان غگو نکی اسنک تو عام لگ دیو کسان دیری دا مدینی منوری جانان ورطوئی جابرہ جابرہ نہ قربان دا سے مویا لس لس یا دیش دیش یا شل شل کسان برا غواڑے دا مدینی جانان بتو عام تولاروی لپرا خکا دیر خدا قربان چی تاسو سوئے بٹکتا بیسو دا غسلے روٹے تیار شو حضوری پاک مبارک دا مدینی جانان مبارک جابر انصاری بی بی سوال جوابو کچھ جابر مبارک حضور مبارک تا چک مبارک قدمون راواخ لے حضور السلام مبارک چی ورگی اکم سالن چی تیار شوی دی اغیر پیغمبر پاک تکیخا کم روٹے چی پخیدا نبی و طویلی و روٹے بلا پخینا بی بی وی ولی وی لگ بصبر کے وی ولی وی زب اللہ عابد دہن مبارک پوڑو کے بل عام مبارک پیغمبر پاک دا اربشو پا دا غروٹے کی ورواچو اخبر عام مبارکی پا سالن کی ورواچو جابر انصاری مبارک ویزو الاڑی ماں لس لس صحابی کرام شل شل صحابی کرام نبی مبارک ماتوی شابرا والغا بی بی مہران دا جابر مبارک مہران چی اللہ دا دی دریو زرو کسانو دا بسنگ کیگی دا خلق تو عام نے اے گلن راضی دا مدینی منوری جانان تو عام سرے لس لس رسول شابی کرام مبارک تو عام خوری روانی گی چھ دا سور وزو نہار دی اگی مڑی گی روانی چھ طول صحابی کرام روٹے اخوڑلا جابر آئے قربان ورش نور صحابہ مراولا وید مدینی جانانا دا غزوے احزاب و دا غزوے خندق یو صحابی باقی پاتی شوی ندی طول روٹے اخوڑلا زد نبی مبارک دا دی موجزین قربان شما تاسو سبحان اللہ وینو تاسو ویچی زمتن قربان شما اگلن راضی دا مدینی منوری جانان مبارک قربان شی آغا صحابے کرام روٹے خوڑل جابرہ وتوی فداک ابی و امی یا رسول اللہ دا مدینی جانان زمامور و پلار دستاد دیخ کلی مخود ظلخن قربان شی قربان سوے ویراشو گو رسالنیو کتا جابر ہوئی چی قربان سنگتو آن چی مخی نپروتو سنگ روٹے چی نمخی نوا خانکم دا روٹو ڈکتیو دا سانا نگا کٹوے ممغ سے برقرار دا دا حضور سلام دا لعاب دہن برکت تی حلقہ ننز دا حضور علیہ السلام لعاب دہن ذکر کو سبحان اللہ یرا دغه نبی له خدای سونه لوی شان او کمال ورکړي دي جواب راکې ورکړي دي کنه دغه دړه د خلاصه چې په هغه لعابو کې دومره شفا چې مبارک بکمی کې هغه کې برکت سونه راغی جابر مبارک وي ما سالونو کته مقصد برقرار دي سبحان اللہ روټه مقصد برقرار ده سالونو مقصد برقرار دي داد حضور سلام دلا لعاب دہن مبارک برکت دی
ازیگرو سرور کونین مدینی منوری جانان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکہ د خیبر پا قلا کی د خیبر پا غزا کی دغ قلا نفتح کی دلعا سرور کونین مبارک د مدینی جانان اعلانو لگویو چی سبال بزد اسلام جنڈا بیرغ اغ چال ورکوما چی داغ پلاس بانی با اللہ د خیبر قلا فتح کی صحابو سوچ کو چی دا بسو کی حضور مبارک خلوم ذکر نکر چی دا جنڈو دا بیرغ بچال ورکی یو صحابی وی چی مالا بیراکی بلوی چی مالا بلوی چی مالا بلوی چی مالا پس بابانی تمام صحابی کرام مبارکان راجم شوی اریو صحابی مبارک دا مدینی جانان دا مخ مبارک مخا مخ کڑے بے چه قربان ما تب حضور مبارک دا خکل ودوها مخ رو گرزی سترگی بزا ما پا مخو لگئی ما تب اشارو کی چه تراشا یا تراشا یا تراشا حضور سلام جدا سے قتل اور صحابی و تکتا نبی مبارک دا سے دا صحابو سولہ کل صحابہ دی صحابو با نبی تکتا و نبی صحابو دا سے چه نقشو کتا دا سے وی حضرت علی کرم اللہ وجہو پا نظر نرد وی دا دو کونو سردار دا غستر کی مبارکی خوکشوی دی وی خواه وی ور شرع والے چوی کتا شیر خدا مبارک یو طرف تناستی چی دا نور دا شواگانی پی لگی دی مبارک ستر کی خوب دی نبوخ کی متے بے دی شیر خدا حیدر کرار علی مرتضی رضی اللہ عنہ مبارک بیدار شاولے وی سرور کونے محمد الرسول صلی اللہ علیہ وسلم مبارک درتا آواز کئی یکدم مبارک پستر گبان لاس خود دیو پڑی تکلیف دا مدینی دا جانان قدمون لرالو چکل رالو شیر خدا مبارک ولی ورطوی دا دو کونو سردار استرگی میں خوکشیوی دین ورشو آگانے پہ بدی لگی اوہ کی تیبیگی سرور کونین ورطوی قربان شیر خدا لاستے نلکا لاس مبارک لانک او دا مدینی منوری جانان خپلا مبارک راوان استلا شیر خدا مبارک نے پسترگو کیو کیو آچولو بیلا عبراوان استدی بلسترگو کیو ورلوا چولو شیر خدا وی چی زمان دا غسترگی خوک شوی وی زمان دا مرگ پوری قربان زباسترگو تبیاد دا تکلیب دا خوگی دو ندر آگلے حضور علیہ السلام چی زمان پسترگو کم لعام مبارک وات شو یہ مرگ پوری بیا زمان سترگی خوک شوی ندی دا سلعاب تاسو توی ما چی دا یو نبی مبارک دا اللہ پا دربار کے دا لعاب و دا شان دے چی دا غی مبارک و دا بدن بسو نشان دا سے نبی مبارک نا قربان شما چی دا غی لعاب دہن مبارک لا اللہ دون وزن و شان و کمال و رکڑے دے تاسو پخپل اندازو کے چی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا لعاب مبارک سو نقیمتی دی رازم با اگه پوڑے تا پا مزم ضرور سما خوکیدی شیشی یو سو جوی پکیدا شی حضور پاک مبارک چکل معشوم بچو دا حلیمی سادیین راغنو دا مبارک هم داستر گی یو زر خوک شوی وی یو راہب بحیرن بوتلو اگا با یو کال بل کال راوتا دا خپل خلوت خانینا اشیاء بیزان سریخی انتظام دن برابرو خادمان با وطشاتو کال پس براوتا بدقا وقتی ننوتی دروازے بند کرے وا او عبدالمطلب سیب دا دو کونو سردار مبارک دا لسنی ولی دی دا تو کال عمر کی دا دروازے لے ورمس سبحان اللہ